الحميد. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ونورنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اے مظهر نور خدا بلغ العلا بكماله مولا علي مشكل كشا كشفت جا بجماله حسنين جان فاطمة حسنت جمی خصالی یعنی محمد مصطفی صلو علیہ وآلہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله. میرا شاہ مدد تھی اچھی اوکھی ابے لطیف جے گھر بازی پیر اولاد علی شیر کر کامار مرید دے. پیارا محترم اسلامی بھائی ماں اللہ تبارک و تعالی جے پاک کلام قرآن مجید فرقان حمید مجام ایک آیت جو تلاوت کرن جو شرف حاصل کیو اللہ تبارک و تعالی سان دعا وا مالک کریم مکھے ان جو مفہوم ترجمو ائی ان متعلق جکو کچھ چور آئے اساں ائی اوہاں کے انہن تے قالن تے عمل جی سعادت نصیب فرمائے. پیارا محترم اسلامی بھائرو اللہ تبارک و تعالی جا کروڑا احسان جے اساں کے اشرف المخلوقات مجھا انسان بنایو ائی انسانن مجھا اساں کے عاشق رسول بنایو جے اساں جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جو امتی بنائے اساں دے متھاں کروڑہ رب کریم جا احسان کروڑے درود ان نبی پاک صاحب لولاک صاحب معراج جے متھاں
جے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی امت بن جن دے لائے اگیا ام نبی بھی تمنا کرے ویا نبی پاک صاحب لولاک صاحب معراج صلی اللہ علیہ وسلم جے متا درود پاک پڑھن جا تمام گھنا فضائل آہن پر حبیب خدا نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایو جے کو شخص مجھے متا ہر روز ہزار مرتبہ درود پاک پڑھندو تم مردو نہ دیس تائیں پہنچی جاؤ جنت میں نہ دس سبحان اللہ جیس تائیں پہنچی جاؤ جنت میں نہ دسے تیس تائیں وہ نمبر دو پیارا محترم اسلامی بھائیو کوئی ہزار مرتبہ درود پاک پڑھن کا بڑی گال نہ ہے جے کرے ایسا ہر نماز کا بعد میں صرف بدبسمیوں سوا واریوں پڑھن داسی سنے بسا جو ہزار پورو چیز سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جا عاشقو جکے حضور علیہ الصلوۃ والسلام سا محبت کرن وارا آہن اوہے نہ درود و سلام پڑھن دا آہن پر اج اساں اواں بھی آ نیت کرے تا اوتھو تے ہمیشہ حضور علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھن دا رہندا سی کروڑے درود تو تے کروڑے سلام پڑھدا اہاں جا غلام آہن عقیدت ادب سا پڑھدا اہاں جا غلام آہن بدھی تھو پان بجارا سوال نہ جا سد سارا نگاہ کرم رکھ جا عوام آہے اترو آواز نہ آہے جے کرے سب گدجی کرے ملی کرے درود پاک پڑھندہ سی تہی پڑھ تن ککھ پن اسا جا گواہ بن جی ویندہ تہی ایک اجتماع میں بہی کرے اجتماعی طور پہ اللہ تبارک تعالیٰ جے محبوب تے درود پڑھی رہا ہا بڑے آواز کا پڑھو صلی اللہ علیہ ارشاد فرمایو الا ان اولیاء اللہ الا خبردار ان بے شک پیارا محترم اسلامی بھائرو ہتے علماء کرام موجود آہن جکے طالب علم آہن ان گال سا تعلق رکھن وارا آہن تلب سے اللہ جکو اللہ تبارک و تعالی تے آیت کریمہ جے شروع میں آن دو اللہ یعنی خبردار بری بیو لفظ کہڑو آئے ہوا ان بے شک اللہ ان جگہ تے دعا جو اگیا کے جملے میں پختگی پیدا کرنی ہوندی ہے جملے کے مضبوط بنانا ہوندا ہوا اگیا جملے میں طاقت لیانی ہوندی ہے اللہ خبردار بری جو حرف تاکید اللہ تبارک و تعالی آندو ان بے شک ان گال میں کیکے وسوسو نہ اچے ان گال میں کیکے شک نہ پوے جکا رب کریم اگیا گال کرے تو تب بہر سے تاکید آنے مزید ان گال کے پکو کرے اگتے اللہ تبارک و تعالی ارشاد فرمایا صلی اللہ علیہ وسلم